الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا نظير له ولا وزير له ولا مشير له ولا ند له ولا مثل له ولا مثال له. ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وحبيب ربنا وطبيبنا وطبيب قلوبنا محمدا أحمد عبده ورسوله، صلى الله تعالى عليه وعلى آله وبارك وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله، ليظهره على الدين كله ولو كره المشركون. وقال رسول الله صلى الله عليه وسلم: بعثت لأتمم مكارم الأخلاق. صدق الله العظيم وصدق رسوله النبي الأمي المكي المدني الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين. والحمد لله رب العالمين. حمدت الله رب العالمين على النعماء حمد المخلصين. أصلي بعد حمد الله تترى على الهادي نبي المرسلين. فيا رب احمني من شر نفسي وشيطان ومن كانوا خونا، ومن مرض وآفات وغم، ومن فتن دهت جسما ودينا. بجاه المصطفى الأسنى مقاما، حبيبي رحمة للعالمين، محمد النقي القلب حيا وميتا فهو أزكى الطاهرين. هو المدثر المذكي خلقا، هو المزمل المقري سنينا، رفيق منة الله حريص عليكم أيها المستسلمون، فصيح دهتم ورع عفيف وسيد ولد آدم أجمعين، جواد صاحب الدرجات بر دليل الطالبين الحائرين، عطوف سيد الثقلين راج ورحب الكف للمسترفدين. بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. پڑھ تو درود مصطفیٰ، صل علی محمدی، عقدہ کشا ہے دعا، صل علی محمدی، عقدہ کشا ہے دعا، صل علی محمدی۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. أنت شمس، أنت قمر، أنت نور فوق نوري. أنت شمس، أنت بدر، أنت نور فوق نوري. أنت لا شك محمد، أنت مصباح الصدور. أنت لا شك محمد، أنت مصباح الصدور. تر ہوئی باران سے سوکھی زمین، تر ہوئی باران سے سوکھی زمین، یعنی آئے رحمت للعالمین۔ بس دعا تئی روچ کاری و تئی اشارہ ماہ کپ کن۔ بس دعا تئی روچ کاری و تئی اشارہ ماہ کپ کن۔ عشق تئی دل بند میگا زند روزردار شپ کن۔ سید تو ولد آدم، خاتم تو انبیاء، منکر ختم نبوت، تارا مولا ژند و کپ کن۔ عشق تئی دل بند میگا زند روزردار شپ کن۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. درس سیرت نبوی رب تعالی ہزاراں مہربانی و مدد و کمک و توفیقا مرچی 26می حصہ و بہر با اعتبار ترتیب بیان پیش بوگا انت۔ رب ذوالجلال اے گوشگا وتی بارگاہا کمزورینا قبول و منظور بکن۔ مئے نزوریں گوشگ ہم مقبول ببا، شما نزوریں گوشدارگ ہم مقبول ببا۔ گوشگ و گوشدارگ، سمجھگ و سمجھائینگ، فہم و افہام ءَ چی، افہام و فہم ءَ چی بعد رب ذوالجلال منا گوں شمارا اے گپانی سرا صحیح و 100% عمل کنگے توفیق نصیب بکن۔ عزیز دوستاں، سیرت عنوان یک سکیں پراہ و دراجیں عنوانے۔ مئے خیالا اے مبارکیں عنوان دنیا ءِ جندا چی ہم مستریں۔ لہذا کمزوریں علمے ایشی را نام گپت نہ کن، ایشی نام ءَ را یک کمزوریں علمے گپت نہ کن اور یک کمزوریں سمجھے ایشی را سمجھت ہم نہ کن۔ ہما جاگہا اے عنوان ءِ، اے بنگپ ءِ سمجھائینگ ءِ واسطہ یک مضبوطیں علمی عملی درکاریں۔ ہما جاگہا اے مبارکیں ہستیں بابرکتیں گپانی سمجھگ ءِ واسطہ ہم مضبوط و قوی زوراوریں ذہن و قوتی، ذہنی قوتی ہم ضرورت ایں۔ بہر حال و بہر کیف، ساری ہم گوشتا ہم گوشگاؤں کہ بس یک کوششے، ہما مردم کہ محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم ءِ سنتانی سرا، حیات مبارک ءِ سرا قربان انت، وتی جان داتگاں محمد رسول اللہ عصمت ءِ سرا، ختم نبوت ءِ سرا، دین و اسلام ءِ سرا۔ تو مئے یک جد و جہدی کہ مئے ہم نام ہمے فہرستہ بس ما بہ بی گوں یک کوششے بس۔ ہما سلسلہ یک کڑی بہ باں و ہما بس یک کوششے بس، ہم یک معمولی جہدے۔ رب تعالی اے معمولی جہدا مضبوطیں اخلاص مان بکن، وتی بارگاہ قبول بکن۔ و رب تعالی ایشی را ای عمل ہمیشہ واسطہ مروز قیامت پیغمبر علیہ الصلوۃ والسلام شفاعت و شفارس ذریعہ بکن۔ اور مئے شمئے پوری زندگی ءِ جرمانی معافی ءِ ذریعہ بکن۔ آمین برحمتک یا ارحم الراحمین، بحرمت سید الانبیاء والمرسلین۔ بہرحال عزیز دوستاں، پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ 51 سالہ زندگی مبارک ءِ تذکرہ چلگائیں۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ عمر مبارک 51 سالہ وہدے کہ رست، رب ذوالجلال مہربانی فرمائیں، اللہ ءِ نبی صلی اللہ تعالی علیہ وسلم ءَ را معراج وڑیں عظیم الشان نعمت عطا فرمائیں کہ آئی تذکرہ گزشتہ سے چار حصہ توکا تفصیلی گوستا۔ گوستگیں رندا ما عرض کتگا، مئے و شمئے عنوان و گپ ادا سرا کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام چہ معراجا واپس اتک۔ معراجا چی واپسی بو؟ معراجا کہ واپسی بو، پیغمبر علیہ الصلوۃ والسلام ءَ ای گپانی تذکرہ مشرک و مکہ والانی کرا کو کہ رب ذوالجلال من وتی ملاقات برتا۔ ما بیت المقدس شتگوں، اللہ ملاقات کتا آسمانانی سرا، ای گپ کہ واجہ جتاں۔ تو مشرکین پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ گپانی سرا باز تالی جنگ لگے، باز تعجب کنگ لگے، باز کندگ و مسخرائی کنگ لگے، یعنی کہ ایشاں واجہ گپ را باور نہ کو بدبخت۔ ایشی چی بعد پیغمبر علیہ الصلوۃ والسلام ءَ را مختلف قسم سوال کنگ لگتاں، واجہ سجیں سوالانی جواب داتاں، واجہ را جست کو، و بیت المقدس ءِ ہر ہر کھڑکی و تاک و چیزانی بارہ جست کنگ لگتاں۔ اللہ تبارک و تعالی وتی مہربانی و کرم ما بیت المقدس ءِ عکس پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ دیما کو، رسول اللہ صلی اللہ علیہ وسلم چارانی و سجیں سوالانی جواب دیانی، انچو تاکاں، انچو چیاں، انچو چیاں، تمامی تفصیلات واجہ گوشگائیں۔ چارتیں ادا ما وگرگ، ادا وگرگ نبو، واقعی سوالانی جواب داتاں، پدا دوبارہ سوال کنگ لگتاں، نو راہ واقعہ سنائیں۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائنت کہ ما راہا یک قافلہ دیست، قافلہ شاما چہ مکہ پیداکا، ای قافلہ گوما ما ای قافلہ را دیست، ای قافلہ یک ہشتری گارا، گاریا چی بعد ای ہشتر واپس شنا ملتا، سے روچ بعد ای قافلہ مکہ داخل بی، ای شان توکا داخل بی کہ آکو رنگیں یک ہشتری ہم اشانا گون بی، گو کہ اشانی ساری ساری بی۔ بہرحال، او آکو رنگی ہشتری اشانا گون بی، اے شان گوما اے پترا مکہ شریفہ سے روچ بعد داخل بی۔ بہرحال، ہمے شان گوما واجہ 100 فیصد گپانی مطابق واقعہ ہمے وڑ ہم بو، سے روچا ہمے قافلہ ہم داخل بو، قافلہ ہر جست کو واقعی اشانی اشتری ہم گار بوتگا، ہمے شان گوما واقعی داخل بو، ہنگت اشان نہ من۔ پرچہ اشان فیصلہ ہی نہ منگے کتگ۔ من چمیشہ عرض کو نا، یک شخصی فیصلہ نہ منگے بکن، اچ وڑ بی بی شما نہ منی۔ اچ وڑ نہ بی۔ یہ دوستی گوشی کہ منی کماش مریض بوتا، من اسپتالا برتا، بلے منا گوشتگی کہ من پلان اسپتالا بر۔ من چارتا اسپتال زیادہ زر ہم گی، دوری ہم، دگہ اسپتالی یکے سوج داتا، ای نزدیک اسپتال، شریں اسپتال، شریں ڈاکٹر ندی، کمو ہم زر گی۔ من ادا برتا، ادا ڈاکٹر دوائی داتا، یکے شپا شر بوتا۔ من طبیعت چونی؟ من شر نہ ہوں، من ہمائی کرا بر۔ طبیعت شر گوشی، من شر نہ ہوں۔ سر نا وپتی کتا، نشتی کتا، سجی شپا واب بوتا، گوشی، من شر نہ ہوں۔ شری چی دگہ چون بہ بہ؟ پدا جوان بہ بہ، نو شر ہے۔ بس باور نہ کن، من شر نہ ہوں گوشی۔ فیصلہ کتا، بس ما آ ڈاکٹر کے برویں شر بی، بس ایشی ہمودا بر نو شر مبی کہ ایشی شر ہوں۔ بہرحال، ایشی یک شخص جلدی جلدی اشتاپ وتی لوگا چی درات۔ جنی آدم جست کو، مچ چو اشتاپ ایر؟ شی ایر نہیں، مچی منی بلائیں جنگ یکے گو مچا لگا۔ شی جنگ چی؟ جنگ شی من گوشگا ہوں کہ گوکا کانٹ پہ نبی۔ منی دومی سنگت گوشگا گوکا کانٹ پہ بی۔ مشت بیا مچی میدان، بیا مقابلہ، بری حجت بازی کنا کئی کٹی۔ تو چہ رسوا کتا وتارا با۔ چونی ہے؟ تو ہار وارتا۔ ما چونی ہے؟ مقابلہ شروع نہیں، ما ہار وارتا۔ شی تو ہار وارتا کہ اگاں کانٹی گوکی بزوری بیاری میدان برے تو رسوا بوتے نہ بوتے۔ شما نہ منی نہیں۔ کانٹی گوکی بیاری مانگا وشی گوکا کانٹ پر نبی، بس فیصلہ ہیں۔ تو کٹتا گڑا چونکہ تو انکار فیصلہ کتا۔ تو ہمی طریقہ اہل مکہ ہی فیصلہ ہی کتا، بس نہ منگے فیصلہ کتا۔ تو چمیشا پیغمبر علیہ الصلوۃ والسلام ایشانی ہر سوال جواب داتاں، لیکن ای بدبخت انگا بدبختی کو، واجہ گپانا نزو۔ و آخرا ولید بن مغیرہ ہمیں گو کہ یک جادوی بوتا۔ و مردم ہمیں گو کہ ولید راست گوشی، جادوی بوتا، نعوذ باللہ۔ نہ منت۔ لیکن بہرحال ادا یک معجزہ پیش ات، انچو کہ ساری ما یک معجزہ بیان کو، شق قمر، شق قمر منا ماہ دو تل بوگ۔ اے ہم پیغمبر علیہ الصلوۃ والسلام زمانہ بوتگا، گوستگیں باز دور یک حصے توکا، منا یاد نہیں، بہرحال اے عنوان اتکگا کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام مبارکیں لنکک دست اشارہ ماہ تہا دو کپ بو۔ روچے شپ ای معجزہ نام شق قمر۔ شق قمر ماہ دو کپ بوگ و تل بوگ۔ دی یک معجزہ ای زمانہ ای ٹیمبا ہم ظاہر بو۔ آ معجزہ نام حبس شمس، حبس شمس۔ روچے دارگ، روچے دارگ یک معجزہ ظاہر بو۔ حدیث شریف کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، مکہ والانا گوشتی، شما منی گپا نہ منگائے، من تو راہ شام آؤکیں قافلہ دیستا، قافلہ چارشنبہ بیگاہ کے سر بیت۔ چارشنبہ بیگاہ آئی قافلہ کیت و مکہ داخل بی، قافلہ چارشنبہ کیتی دا سر بی۔ چارشنبہ بیگاہ کے عجیب و غریب مردم انتظار کدی چارشنبہ روچ بے باری محمد رسول اللہ گپا چاران چنچو فیصد راست انت۔ وہدے کہ چارشنبہ بیگاہ بی روزرد بوگی، عجیب و غریب کہ قافلہ تنگری ہم نیاگائی، محمد رسول اللہ مہران انت کہ ما ای بدبختی مکہ والانی گوما ما وعدہ کتا کہ چارشنبہ بیگاہ بی، چارشنبہ بیگاہ شان گوما، ما شان کہ من بیان کتا، ای شان گوما شام ءِ آؤکیں قافلہ مکہ داخل بی، لیکن عجیب و غریب، روزرد بوگیں، روچ بکگیں، قافلہ گار انت۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی ململیں خوبصورتیں اسپیتیں دستاں ماں آزمان ءِ نیمگا چست کن۔ رب ذوالجلال ءِ بارگاہ دعا کن، یا منی مولا کریم، منا مدد بکا، منی عصمت ءِ مسئلہ انت کہ من گوریشاں دعویٰ کتا، وعدہ کتا کہ چارشنبے بیگاہ قافلہ سر بی، چارشنبے مغرب بوگی، عصر قضا بوگی، قافل نیاگا انت، قافلہ گار انت۔ سبحان اللہ، رب ذوالجلال محمد الرسول اللہ ءِ دستانی چست بوگے ہما قدر احترام فرمائیں، پوریں دنیا ءَ ظاہر و باہر فرمائیں کہ عصر ٹیم بوگی، لیکن مغرب نیاہگائیں، روچ نہ بکگائیں، روچ وتی جاگہ داشتا، روچ ہم ہما انتظار آئیں، جب تک قافلہ نیتیں چہ شاما، ما محمد الرسول اللہ احترام ہچبر نہ بکیں، گار نبی۔ روچ ہم محمد الرسول اللہ احترام کو، روچ ہم محمد الرسول اللہ غلامی کو، روچ ہم محمد الرسول اللہ عصمت خیالداری رب ذوالجلال حکم مطابقہ کو، روچ ہم نہ بکے، روچ وتارا داشت، داں کہ ہما وہدا قافلہ می شان گوما داخل بو و نو روچ برکت بو۔ اے پیغمبر علیہ الصلوۃ والسلام معجزہ، ہرش نام حبس شمس۔ کہ اللہ تعالی روچ دا، روچ حبس منا دارگ، شمس روچ گوشن، حبس شمس روچ دارگ۔ رب ذوالجلال روچ داشت و بکگ نیشت کہ منی محمد رسول اللہ گپ ٹھیک بی نو برو۔ خبردار، برکت نہ بے۔ تو بہرحال ایشان گما قافلہ شامل بو۔ یک گپی مردم مگبرائنی کہ بازیں کتابانی توکا بلکیں ای وڑ ہم نبشتہ بی بی کہ قافلہ صحبہ ہاتک۔ تو ایشی معنی و مطلب ہمیشی کہ قافلہ ہاتک بیگاہ، چیزی مردم صحبہ ہاتکو رسگوں، یا تو ایشی قافلہ جند دو اتاں، یکی صحبہ ہاتکو، دومی باقی حصہ بیگاہ ہاتک۔ بہرحال حبس شمس معجزہ ظاہر بو اور ایشاں انگتا نہ مننے۔ انگتا ایشاں چونکہ فیصلہ ہی کتگا نہ منگے، دروگ بند کنائینگے، نبی ارا نہ مننے، گپانا انکار۔ انگا ایشاں بس نہ کو۔ اتکاں پیغمبر علیہ الصلوۃ والسلام دوست، یارے گارے نبی، وفادار نبی، جان نثار نبی، آسمانا مشہور عتیقیں، زمینا مشہور صدیقیں، نام ابو بکر صدیقیں۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کرا اہل مکہ اتکن، گوشگ لگتاں کہ تئی دوست چونیں گپ جنگائیں، گوشگائیں کہ من یکیں شپے توکا فلسطینا، یکیں شپے توکا بیت المقدسا شتگوں، یکیں شپے توکا آزمانانی سفر و سیر کتا، یکیں شپے توکا رب ذوالجلال ملاقات ہپتمی آسمانا برز ہم شتگوں، یکیں شپے توکا تمامیں کار و کردار بوتگن۔ اے چونیں گپ جنگائیں، آیا تو باور کنے یا نہ؟ حضرت ابو بکر صدیق فرمائنی، منی نبی آئی پکا گپ جتگا یا نہ؟ مردم گوشاں، ہاں ہاں، تئی نبی ہمیں وڑ گوشگائیں۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ فرمائنی، اگاں منی نبی گوشگائیں گڑا بالکل حق و سچ گوشگائیں، ما یہ گپاں باور کئیں۔ اے واسطہ کہ آئی شپ و روچ، صحب و بیگاہ آسمانی گپانی منا یقینی، لہذا آئی ای گپے بھی منا یقینی۔ ہما روچا چی صدیق اکبر بنی، ہما روچا چی ابو بکر نام لقب بھی گو ملقب گوما صدیق اکبر بنی۔ ہما روچا چی نام صدیق بنی، ہمیں گپ تصدیق کنگے وجہ چی نام آئی ابو بکر صدیق، تصدیق کنوک، سچا، راست گوشوک، صحیح و ٹھیک درست منوک و تصدیق کنوک۔ بہرحال حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نام صدیق بنی، یہ نام لقب صدیق بھی، صدیق گوما ملقب بھی۔ انگتا اے نہ من۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام اینچو سمجھائینگ، اینچو دلائل و شواہد پیش کنگا چی باوجود انگتا اے معراج واقعہ ہا پیغمبر علیہ الصلوۃ والسلام گپاں باور نہ کنا و گپاں نہ من۔ تو بہرحال معراج شپا پیغمبر علیہ الصلوۃ والسلام وہدے کہ آسمان شو، عجیب و غریب لہتیں مناظر پیغمبر علیہ السلام پیش دارگ بو۔ واجہ فرمائیت کہ ما ہیمن دیست۔ چیزی فرشتہ گندگا اوں پوری زندگی نام قیام بنائیں تا۔ نمازی توکا جو اوشتاں اللہ اکبر کنا دستا بنداں ایشی نامی قیام۔ دستا کونڈاں براں جکاں ایشی نامی رکوع۔ وہدے کہ سرا پیشانی ہما سجدہ ایر کنا ایشی نامی سجدہ۔ اور تحیات شکلا پاداں دوتل کنا جو ننداں و تحیات وانا ایشی نامی قعود۔ اے چار ارکان، اے چاریں کارانی نام نماز ایں۔ تہا پہ لہتیں چیزاں وانگ باں، قرآن شریف وانگ بی، الحمد، قل اللہ، سبحانک اللہم، اے وغیرہ وانگ بی، یا تسبیحاتاں، تلاوتاں، قراتاں، لیکن بہرحال چار چیزیں نام نماز ایں۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائیت، واجہ وتی واقعہ بیان فرمائین، دیستگیں گپانا فرمائیت کہ من چیزی پرشتہ گندگا اوں، بس قیامائیں، پوریں زندگی قیامائیں، تا روز قیامت ہم اوشتاتا۔ چیزی فرشتہ چاریں کہ آئی کار رکوع روگیں، بس رکوع آئی دگہ ہچ نہ کن۔ لہتے فرشتانی کار صرف و صرف سجدائیں، وتی جبین و پیشانی آرا بارگاہ الوہیت اللہ قدمان دور دیگیں، دگہ ہچ کار نہ کن۔ چیزی ما پرشتہ گندگا اوں، یہ کار قعود نندگیں، تحیات صورتا نندگیں، دگہ ہچ کار نہ کن۔ ای کارانی گندگے گوں ما عجیب و غریب گندگا اوں کہ لہتیں مردم، لہتیں فرشتہ صرف رکوع آئیں، تہنا رکوع، قیامت تک رکوع، لہتیں قیامت تک قعود، لہتیں قیامت تک قیام، لہتیں قیامت تک رکوع حالت آئیں، سجدہ حالت آئیں۔ رب ذوالجلالہ منا یک نمازی دا کہ وتی امتا بوش گوں۔ اور ما عجیب و غریب چارگا اوں کہ ای نماز توکا تمامی فرشتہانی اعمال مانا، یک رکعتی توکا فرشتہانی سجن چیز مانا۔ ای تو آسمان تمامی فرشتہانی کرداریں، زمین نا کائے چارے ہمیشانی کرداریں، سنگا بچار پوری زندگی سجدہ کنگائیں، مارو زما بچار، سنگا بچار پوری زندگی تحیات شکلا نشتا۔ حشرات الارض و تمامی مارو زم و لیلکاں بچار پوری زندگی سر مجبینا سر بسجودن۔ اور تمامی جانور چار پادینا بچار، پس و گوک و اشتراں بچار رکوع حالتان۔ اور ای طریقہ ہم مچ و نیوگ و تمامی درچکاں بچار مکاں قیام حالتان۔ زمینہ ہم نماز مثال موجود ہیں، عرش برینہ ہم نماز مثال موجود ہیں۔ رب ذوالجلالہ یک رکعت توکا زمین و آسمان تمامی عبادتانی خلاصہ و مجموعہ بنائی تا۔ یک رکعت تو، یکیں رکعتا میں رکوع ہم ماں، قعود ما ہم ماں، اتحیات نندگ ہم ماں، سجدہ ہم ماں، اوشتگ و قیام ہم ماں۔ اور اللہ تعالیٰ قرآن شریف توکا فرمائتا، وَإِن مِّن شَيْءٍ إِلَّا يُسَبِّحُ بِحَمْدِهِ وَلَكِن لَّا تَفْقَهُونَ تَسْبِيحَهُمْ۔ ہر چیز ہست حمد و ثنا و تسبیح کنگائیں دنیا توکا۔ آ دگہ ہبرے کہ وَلَكِن لَّا تَفْقَهُونَ تَسْبِيحَهُمْ، شما آنی تسبیح نہ سمجھے، شما نہ سمجھگا آنی تسبیح۔ رب ذوالجلال زان، کل علم صلاته و تسبیحه۔ رب ذوالجلال درستیں نماز و تسبیح زان کہ کے چی کنگائیں، چے وڑا اللہ تسبیح بیان کنگے، دوستاں رب ذوالجلال بان۔ ای واسطہ کہ اصلا زندگی یک معیاری مخلوق کرا، یک معیاری خالق کرا۔ اللہ بارگاہ زندگی معیار و پیمانہ و قد و ماپ دگری۔ انسان و مخلوقات کرا ہم زندگی قد و ماپ و پیمانہ و معیار الگیں دگری۔ مے نزدیکا ہر کہ گپائیں، تردگائیں، سائرو تو کہ زندگیں، ایشی چہ علاوہ مرتا۔ درچکی سرسبز و آبادیں، زندگیں، ورنہ مرتا۔ لیکن رب ذوالجلال بارگاہا، رب ذوالجلال معیار توکا سنگ ہم جانداری، سنگ ہم جانداری، آ ہم تسبیح بیان کاں۔ حشرات الارض ہم جانداراں، آ ہم تسبیح بیان کناں۔ اور ای طریقہ دنیا توکا ہر چیزی است جاندار و بے جان کہ مے نزدیکا بے جان شمارا ہم تسبیح بیان کناں۔ اللہ یاد کناں، اللہ تسبیح بیان کناں۔ تو بہرحال ما ہمے عرض کو کہ اللہ تبارک و تعالیٰ معراجا پیغمبر علیہ الصلوۃ والسلام ءَ یک عظیم الشان عنایتانی توکا یک عنایتی، یک نعمتی، آ نماز نعمت۔ اور نماز یک ہما عظیم الشان نعمتی کہ آئی توکا آسمان تمامی عبادتانی مجموعی ہم، زمین ہم تمامی عبادتانی مجموعی ہم۔ آسمان تمامی عبادت کنوکانی مجموعہ نماز، اور زرزمین تمامی مخلوقات ہر چیز استاں، جاندار و بے جان استاں، آہانی ہم عبادت خلاصہ و مجموعہ ہم نماز۔ اور رب ذوالجلال آبی تئی یک رکعتی توکا سجیں چیز ما کتگاں۔ تو میں عرض کو کہ درچک رکوع آئیں، درچک قیام آئیں، تئی یکیں رکعتی توکا قیام ہم آں۔ حشرات الارض سجدہ ہاں، تئی رکعت توکا دو سجدہ ہم آں۔ اور اے طریقہ ہاں ہرچی کہ سنگاں قعود حالتا ہاں اور تحیات نندگ حالتا ہاں، آ ہم تسبیح بیان کنگاں، تئی یکیں رکعت توکا تحیات نندگ ہم آں۔ اور ای طریقہ ہا، اور ہرچی کہ مار و زما سجدہ حالتا ہاں، ہرچی کہ پس و گوک و چارپاد ہاں رکوع حالتا ہاں، تئی نماز توکا رکوع ہم حالت ماں۔ و ہمی طریقہ آسمان ہنگ بروئے بچارے، چیزی پرشتہ قیام حالتا ہاں بس اوشتاتگاں، چیزی پرشتہ رکوع حالتا ہاں بس اوشتاتگاں، دگہ کار نہ کناں، چیزی پرشتہ سجدہ حالتا ہاں دگہ کار نہ کناں، چیزی پرشتہ تحیات نندگ حالتا ہاں دگہ کار نہ کناں۔ اے تمامی عبادات پرشتہانی ہم عبادتیں۔ اور اے طریقہ سرزمین سرا عرش برینا ہم ہمیں عبادت، سرزمینا ہم ہمیں عبادت، و ہمیں عبادت خلاصہ اللہ تعالی یک رکعتی توکا سجن چیز تی مان کتگ، یک رکعتی توکا۔ چمیشا فرمائے نماز یک عظیم الشان عبادت ہے۔ و اللہ تبارک و تعالی نماز ابھی پنچ ٹیمے کتن، چار ٹیمے نہ کتن، سے ٹیمے نہ کتن، دو ٹیمے نہ کتن۔ وجہ چی؟ وجہ ایسیں کہ انسان غفلت ہے، وجہ پنچ حواس خمسہ۔ یہ حواس خمسہ آنی ذریعہ انسان گمراہ بی، غفلت کاں، گوش گناہ کاں گمراہ بے، چم گناہ کاں گمراہ بے، پونس گناہ کاں گمراہ بی، زبان گناہ کاں گمراہ بی، حس جو نرمی، سردی، گرمی و سختی جو محسوس کاں، یہ حس تئی گناہ کاں گمراہ بی۔ وہدے کہ پنچ حواس خمسہ ہاں، یہ تئی غفلت اسباباں، خدا دور کنگے اسباباں۔ و ہمی کہ غلط چلاں، انسان دل گمراہ بی، دل تہار بی، ربا چی انسان بے حال بی۔ و اللہ تبارک و تعالی ہم پنچ نماز انتظام فرمائیں تاکہ یہ پنچیں خواصانی کمزوری ختم بوان بباں اور یہ زنگین دل صاف بی بی و تہاریں دل روشنا بی بی و رب بارگاہ ربا را پجا بیاری و پنچیں نماز پابند بی بی، خدائے فرمانبردار بی بی۔ اور یہ طریقہ زندگی مدار عناصر اربعہ، چار عنصر سرائیں۔ آس، آپ، گوات، آک، چار چیز سرا زندگی مداریں۔ اور رب ذوالجلال ہم عبادت توکا، نماز مبارک عبادت توکا چار بنیادی چیز رکتا، اوشتگ، رکوع روگ، سجدہ کنگ، اتحیات شکل نندگ۔ تو انچو کہ عام زندگی مدار چار چیزانی سرائیں، تئی روح زندگ بوگے، تئی ایمان زندگ بوگے ہم مدار یہ چاریں چیزانی سرائیں۔ وتی پنچیں ٹیمے نماز آئی چاریں عمل ہم بکاں، رب ذوالجلال تئی ایمان زندگ کاں، تئی روح زندگ کاں، تر راحت داں، سکون داں۔ بہرحال، اللہ تبارک و تعالی پیغمبر علیہ الصلوۃ والسلام معراج ہما جگہ دگہ بازیں عنایات مکرمیں معززیں دا، ہما جاگہ رب ذوالجلال پیغمبر علیہ الصلوۃ والسلام را نماز بابرکتیں مبارکیں عبادت ہم دا، نماز عبادت دا۔ بہرحال پیغمبر علیہ الصلوۃ والسلام چہ معراج واقف بو، واپس بو، ہر رنگیں دلائل و شواہد پیش کتاں۔ مشرکین اور مکہ مردماں پیغمبر علیہ الصلوۃ والسلام معراج روگ، یہ تمامیں گپانی انکار کو، ہچ رنگ نہ وننے۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام وتی زندگی مقصد ہی دین محنت و جد و جہد کتگا، ہر رنگیں کوشش و محنت کو، مکہ والانی سرا بے انتہا زیادہ محنت کو، اور مکہ والاں پیغمبر علیہ الصلوۃ والسلام را ہر رنگیں تکلیف و ایذا دگے کوشش کو، لیکن پیغمبر علیہ الصلوۃ والسلام ایشانی ایذہا چہ ہچ نہ گھبرائیں، ایشانی تکالیفاں چہ ہچ نہ گھبرائیں۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام ہم ہمت کوہ بنے اوشتات، ہر رنگیں محنت و جد جہد کو کہ آؤکیں نسلانا منا ایمان گوشگی انگوں، آؤکیں امتارا منا ایمان گوشگی انگوں۔ اے واسطہ پیغمبر علیہ الصلوۃ والسلام ہر رنگی جد جہد کو، ہر رنگی محنت و کوشش کو۔ ساری ما ہم عرض کتگا حصہانی توکا کہ ابو طالب وفاتا چی بعد پیغمبر علیہ الصلوۃ والسلام را دستی ہم ایذا دیگے کوشش کو، جنگ ہم ناپاک و پلیتی نیت ہم کو۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام را ایذا دا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرا بوچ ہم ریت، واجہ سرا اجرگ ہم دور دیگ بو۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام طائف میدانا ہمیچو سنگ جا تاکہ خون ریچ بو، پاد مبارک واجہ ہم خون ریز بوتاں، خون ریچ بوتاں۔ زید بن حارث رضی اللہ عنہ پیغمبر علیہ الصلوۃ والسلام ہمراہ گوں، آئی سر زخمی بو، پیغمبر علیہ الصلوۃ والسلام پاد مبارک زخمی بوتاں۔ مکہ محنت اشن نیشت، واجہ تنگ بو، مطائف شو کہ اودے مردماں سمجھائینی دین گوشی گوں۔ اودگا ہم بجائے گپے گوش دارگا، بجائے ایشی کہ یک مسافری مردمی اتکا کہ وتی علاقہ ہچی در کنگ بوتا، آئی عزت و احترام بکناں، آئی را وتی لوگا جاگہ بدیاں، مہمانی بکناں۔ ایشی چی باوجود فرمائن ہر گپ برائیں، لیکن مہمان بایدی مہمانی کہ اگاں مبیان میزبان برائی نہ کنگ بایدی حراب مبی۔ ای واسطہ کہ آئی حق ہیں کہ مہمانی کی تی کرا اتکا یہ احترام بکاں۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام وہدی کہ مہمان طائف شو، باید ہمیشہ اکرام بوتیں، احترام بوتیں، عزت بوتیں، جاگہ دیگ بوتیں، ٹھکانہ دیگ بوتیں۔ بجائے ٹھکانہ دیگا، بجائے مہمانی کنگا، بجائے گلاسی آپ وارینگا، تاچی تو گوشتی برو، پیدل رو کارا، پدا پاداں سنگ جنگ بی بی، چونی بلائیں ظلم و زیادتی ہی بی آئی سرا، انگتا ایشان نوارد۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام تکلیف دا، طائفہ چی بی کشے، پیغمبر علیہ الصلوۃ والسلام پدا دوبارہ پناہ یکے زوری، دوبارہ مکہ شریف کے پدا محنت شروع کن۔ لیکن بہرحال مکہ محنت واجہ واسطہ بے انتہا مشکل بنی۔ یہ واسطہ درسنو فیصلہ کو تئی گپا من نزوراں، ترا ما جانا تئی گپا نزوراں۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام نو دگہ ترتیبی شروع کن۔ ترتیب اشا کہ ساری مردم گپی بہ سمجھی۔ سمجھگے گپ چی؟ سمجھگے گپ اشیں کہ کعبۃ اللہ شریف احترام و عزت آ زمانہ مشرکانی بی دلا بوتا۔ یک۔ دومی اشیں کہ آ زمانہ مشرک و کافراں ہم کعبہ شریف زیارت کتا و حج آتکگا۔ رجب بوتا، ای عمرہ آتکگا۔ ذوالحج کہ ماہ بوتا، حج آتکگا۔ چون حج کتا؟ چہ طریقہ بت بڈا بوتگا، طواف کتا، بہرحال کتا۔ کعبۃ اللہ شریف توکا 360 بت ایر کتا۔ و ہر چیز واسطہ الگ بتے بنائینتا، تاکہ کنٹگے در کنگے دگہ بتے۔ ای پلان کنٹگے، ای کنٹگے لگگے بتے، ای چیے بتے، و بنائینتا۔ بہرحال اتکگاں، بلے احترام کتا، عزت کتا، حج ہم کتا۔ ہمے کہ موسم حج کہ بی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیتی مردمانا، ہمے مردم کہ حجا کاہاں، دور چی، ڈنی ملکاں چی کاہاں، تمبو جناں ننداں، چیزے روچا ہمدا قیام کناں، حج عمل کناں، طواف کناں، پدا واپس پر رواں۔ اے مردم کہ کاہاں حجا، دور درآمدی مردم ڈنی کہ کاہاں، پیغمبر علیہ الصلوۃ والسلام نو ہمیدا چی موقع چست کاں اور اے ڈنی مردمانا دعوت دیگ سمجھائینگ شروع کاں۔ و اے ڈنی مردمانی دعوت دیگ شروع کاں، اے ڈنی مردمانا اسلام پیش کنگ شروع کاں کہ مکہ مردم منا دروگ بند کو، مکہ مردم منی گپارا نزو۔ نو اے مردمانا دین و اسلام سوج دیں و اشانا اسلام سکانا سکینا دیں۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام ہمی ڈنی آؤکیں مردمانی تمبواں یک یک ہرو، ہر ہر قبیلہ چکانہ و جاگہ ہرو، ہر ہر ٹگی، ہر ہر قبیلہ فرودگاہ ہرو، رسول اللہ صلی اللہ علیہ وسلم آہانا سمجھائینی، دین و شریعت سمجھائینی، اسلامی نیمگا توار جاں، اسلام محاسن و مکارم ہم بیان کاں اور آہانا اسلام دعوت داں، تے شما مسلمان ببے، ایمان قبول بکنے، وحدہ لا شریک سرا ایمان بیارے۔ ای طریقہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم آہانا دعوت داں، لیکن بدبختی ایشانی اے بی کہ چیزی تمبو والا و ڈنی مردم اتکگیں چمباں کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام آرا تیز و ترندیں ایزا رسانیں گپ گوشاں و لہتیں مردم انچیں ہم باں کہ نرمی ء گوما جواب دیاں، لیکن بہرحال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء گپ ء انکار کناں، واجہ ء گپ ء نزوراں۔ چیزے گوں سختی ء جواب داں، چیزے گوں نرمی ء جواب داں، چیزے گوں احترام ء گوما معذرت کاں، چیزے بے انتہا ایزا رسانی کاں، تکلیف دیگ ء کوشش کاں اور بے احترامی کنگ ء کوشش کاں۔ لیکن پیغمبر علیہ الصلوۃ والسلام ایشانا یلہ نہ داں۔ ہر رندی کہ موسم حج بی، اے مردم کاہاں، رسول خدا صلی اللہ علیہ وسلم رو ایشانا دعوت داں، اسلام پیش کاں، کلمہ دعوت داں، لا الہ الا اللہ دعوت داں، معبود برحق عبادت سکینہ داں۔ کناں کہ شما ایمان بزورے، بت پرستی ءَ یلہ بدیے، چک و اولادانی زندگی ءَ کل کنگا یلہ بدیے، زندہ درگور کنگا یلہ بدیے، اولادانی قتل ءَ یلہ بدیے، اور ای طریقہ ءَ زنا و دزی و بہتان ءَ یلہ بدیے۔ اللہ ءِ فرمان بردار ببے۔ اے محاسن ہم بیان کن، چیزی مردم گو شرافتا جواب داں کہ تی گپا من نزوراں، و چیزی مردم گو سختی ءَ بے احترامی گو ما جواب داں کہ من تی گپا نزوراں۔ ہمے سلسلہ چلان داں کہ یک روچے حضرت علی رضی اللہ تعالی عنہ گوں حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ گوں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمراہ دارین۔ واجہ گوں ما حضرت علی ہم گوننگم، واجہ گوں ما ابوبکر صدیق ہم گوننگم۔ واجہ ایسے ہستی روگا لگاں، قبیلہ زہل ابن شیبان کرا رون، ای قبیلہ کرا رون، ای قبیلہ تمبوا رون۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ دیما درکے، آودا روت و مفروق نامی سردارے گوما ملاقات کن۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ دیما بی، آ سبقت کن، دیما رو آئی گوما حال احوال کن۔ اصل اشیں کہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ ایک انچیں ہستی بوتا کہ شن مردم سک پجارتا، خوب مردم واقف بوتا۔ شاید اشی وجہ ای بی بی کہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ سک بلائیں سیٹھی بوتا، بلائیں کاروباری مردمی بوتا، تاجری بوتا بلائیں۔ اور تاجری مردمے ظاہریں سفر ہم زیادہ بن، تر و تاب ہم زیادہ بن، دگہ مردم ہم آئی کرا کہاں، او گراک ہم آئی کرا کہاں۔ ای طریقہ یک شریں تعلقی و شریں سلام علیکی گوں دگہ مردم بی۔ شاید کہ ای تجارت وجہ چی زیادہ واقفیت استا۔ بہرحال حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی انساباں خوب واقف بوتا، مردم زبردست پجارتا۔ تو ای واسطہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ دیما بو، اودا شو مفروق گوما ملاقات کوئی قبیلہ سردارا۔ ملاقاتا چی بعد گوشی، تو ما حال اش کتا کہ مکہ یک شخصی ہستیں، آ گوشگائیں میں اللہ نبی و رسالت و نبی و رسولی دعویٰ کنگائیں۔ اے بعد شما حال اش کتا، اے بارے شما گپ اتکا شما کرا؟ گوشی، ہاو، ما اش کتا اے بارہ۔ شی اگاں تو اے بارہ گپ اش کتا، اے اللہ رسولی، و ایشی من ہمراہ مات کگوں، ہمیں اللہ رسول و اللہ نبی، ہمیشہ اللہ نبی۔ اے گپانی گوما پیغمبر علیہ الصلوۃ والسلام دیما کینزے۔ رسول خدا صلی اللہ علیہ وسلم گپ جنگ لگی۔ مفروق حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم را سوال کنگ لگی کہ تو چے دعوت دے بریں، تو چے گوشگائے؟ واجہ فرمائیں، ما می گوشین کہ اللہ ہم معبود برحق بہ منے، اللہ علاوہ دے کس شریک مکنے، صرف یک و یکتا اللہ ذات عبادت بکنے۔ من محمد اللہ رسول و اللہ پیغمبر بہ منے۔ اور اگاں شما اللہ دین مدد بکنے، اللہ دین حمایت بکنے، ما ہمی حکمہ دیگاؤں، ما ہمی گپا جنگاؤں۔ واللہ هو الغنی الحمید۔ بلے اے گپا یاد بدار کہ اللہ تئی دین ضرورت نہ انت، اللہ تئی اسلام قبول کنگے ضرورت نہ انت، اصلا اللہ تئی اسلام ضرورت نہ انت، رب ذوالجلال تئی اسلام قبول کنگے محتاج نہیں۔ اللہ هو الغنی، رب ذوالجلال یک بے پرواہیں ذاتی، کسی محتاج نہیں۔ الحمید، ہما توصیف و تعریف قابل و لائق ہیں۔ لہذا اسلام اگاں تئی قبول کنے، تئی جندے عزت و شرافت ظاہر و باہر بی۔ اچھا، اے گپانی گوما گوشی، گڑا دگو تے چیے دعوت دے؟ رب ذوالجلال قرآن توکا فرمائینگائیں، قرآن نازل بوگائیں، تمامی سوالانی جواب دیگ بوگائیں۔ اللہ تعالی فرمائیت، قل، اے نبی، تو ایشا بگو، نو سوالان جوابا بدے، تو ایشا را بگو۔ چی بگوشی؟ اتل ما حرم ربکم علیکم الا تشرکوا به شیئا وبالوالدین احسانا، وبالوالدین احسانا۔ اللہ فرمائنے کہ اے نبی، تو اشانا بگو کہ تئی رب قرآن نازل کتا، تئی رب ہمی حکم نازل کتا، ہمیشہ تلاوت بکن، بوانو اشاں اشکنائین کہ تئی رب ترا حکم دیگائیں، شمے رب شمے سرا حرام کتا ای گپارا کہ شما اللہ گوما دگہ شریک بکنے، شرک کنگ اللہ حرام کتا۔ وبالوالدین احسانا، مات پتانی گوما شری بکنے، گو مات پتان شر ببے، مات پتانی گوما احسان بکنے، آہانی احترام، قدر و قیمت وتی دلم بدارے۔ ولا تقتلوا اولادکم من املاق، وتی چکانا پہ غریبی ترسا مکشے، وتی چکانا پہ افلاس ترس و خوفا مکشے، وتی چکانا ہلاک مکنے، وتی چکانا قتل مکنے پہ غریبی ترسا کہ نانی دات نہ کئیں۔ ربا فرمائیت، نحن نرزقکم و ایاہم، ما شمارا رزق دیاں و آہانا بھی رزق دیاں۔ من مات پتانی رزق دیوک ہم رزاق انت، مات پتانی اولادانی ہم رزق دیوک ہم رزاق انت۔ شمارا ہم ما رزق دیں۔ نحن نرزقکم، شمارا من رزق دیں، و ایاہم، آہانا بھی من رزق دیں۔ شمارا بھی من رزق دیں، آہانا بھی من رزق دیں۔ لہذا پہ اے غریبی خوفا وتی اولاداں ضائع مکن، اولادا قتل مکن، مکش۔ ولا تقربوا الفواحش ما ظهر منها وما بطن۔ فاحشیں کارے نزیکا مروے، حرابیں کارانی نزیکا مروے، پلیت و ناشائستہ حرکات مکنے، چیرکائی ہم ظاہریں ہم علانی طورا ہم بدیں کردار مکنے، مردمانی دیم پہ دیما ہم بدیں کردار مکنے، چیرکائی ہم بدیں کردار مکنے۔ ولا تقربوا الفواحش ما ظهر منها وما بطن۔ چیرکائی ہم حرابیں کار مبی، ظاہر و باہر ہم حرابیں کار مبی۔ بہرحال، اے محاسن کہ اسلام و دین ءِ رسول خدا صلی اللہ علیہ وسلم ونتاں و آہاں گوشتاں اور گوشگا لگے مفروق، چونیں وشیں کلامے، رب ذوالجلال قسم، اے یک مخلوقی کلامے نہیں، رب ذوالجلال کلامے، مردمی کلامے وڑ نہ باں، ہنئی وسیں تاثیر ماں۔ عجیب و غریبی شیرکنی مانے، عجیب و غریبی تامے مانے۔ اے عام کتاب کارے نہیں، اے عام کتاب بھی نہیں، عام کتاب بھی نہیں۔ بہرحال ایشا چی بعد پیغمبر علیہ الصلوۃ والسلام را گوشی کہ دوگے تو چیئے حکمہ دیے، تو چی گوشے؟ رسول خدا صلی اللہ علیہ وسلم قرآن شریف آیات پاک وانگ شروع کو، ان اللہ یأمر بالعدل والاحسان وایتاء ذی القربى وینہی عن الفحشاء والمنکر والبغی یعظکم لعلکم تذکرون۔ رب ذوالجلال شمارا حکم دیگائیں کہ شما عدل بکنے، شما انصاف بکنے، شما ظلم و زیادتی مکنے، احسان و نیکی بکنے، پلیتیں کار مکنے، فاحش و ناشائستیں حرکاتاں چی وتارا دور بدارے، حرابیں کار مکنے، ظلم و زیادتی مکنے، برائیں حرکت مکنے، و ظلم و زیادتی مکنے، بغاوت مکنے۔ یعظکم، منی رب شمارا ہمے حکم دیگائیں، نصیحت کنگائیں، لعلکم تذکرون، بلکہ شما اللہ ءِ گپانا بزورے و نصیحت حاصل بکنے۔ رب ذوالجلال ءِ نصیحتاں، اے محاسناں، اے تعریفاں، اسلام و دین ءِ محاسن و مکارماں کہ رب ذوالجلال ءَ شی حکم داتا و اشانا بیان کتا۔ اے گپانی گوما گوں اور اے کہ گپاں گوشداری، واقعی تئی دعوت سک زبردست ایں۔ اخلاق عمدہ ایں نا، شریں بہترین عادت نیمگا تو توار جنگائے، بہترین گپ تو گوشگائے، لیکن گزارش اشیں، گپ اشیں کہ مسئلہ اشیں و منی مجبوری اشیں کہ ما ڈنی مردماں، ما زیر اثراں کسریٰ ءِ و ما اتکگاں ادا، و ادا مئے قبیلہ موجود ہم نہیں، قبیلہ غیر موجودگیا، قبیلہ موجود نہ بوگا، آہانی حاضریا بغیر ما یک فیصلہ ای کت نہ کئیں۔ من نزانی تئی دین سک شریں، دین گپ سک شراں، لیکن وتی قبیلہ مردمانی غیر حاضریا، غائبا، موجود نہ بوگا ما فیصلہ کت نہ کئیں۔ ما دگہ معاہدہ ای بکئیں، من نزانی منی قبیلہ مردم چے گوشاں۔ اور دومی مجبوری اشیں کہ آ زیر اثراں، ما کسریٰ ءِ زیر اثراں، اور آہانی گوما مئے معاہدہ ایں کہ چوشیں امرے آہانی اجازت بغیر ما نزوراں۔ و لہذا انو حالات اتکگاں کہ ما آہانی زیر اثراں و ما ہمے سمجھگاؤں کہ اگاں اے امرا ما آہانی دیما پیش بکناں، سک ناگوار لگی آہانا، آہانا سک گران لگی۔ و ما امید ہمیشی تقریباً ای نہ مناں، اے واسطہ ما ہچ قسم ترا گوشت نہ کئیں و تئی اسلام اظہار کت نہ کئیں، تئی گوما دگہ ہچ رنگ معاہدہ ای کت نہ کئیں۔ تو گوشگائے منا مدد بکنے، وتی کرا ٹھکانہ بدیے، جاگہ بدیے، لیکن بہرحال منی مجبوری کہ وتی قبیلہ مشورہ بغیر ما ہچ کت نہ کئیں۔ و من ہوں منی انچو سمجھا پیداکیں کہ منی زیر اثر کہ ما کسریٰ ءِ زیر اثر آ نہ من، آ ای گپا نہ من۔ آ بلکیں اے گپاں نہ مناں۔ تو اے وجہ چی ما مجبوروں، منی ہمے مجبوری ایں، ورنہ تئی دین ءَ را ما دگہ زرتگا، تئی اسلام ءَ را ما دگہ زرتگا۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائیں، اللہ رب ذوالجلال وتی دین ءِ وت حامی ایں، اللہ ذوالجلال وتی دین ءِ وت مددگاریں۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ءِ دستارا گئے، رسول خدا صلی اللہ علیہ وسلم چہ مجلس ءَ پاد ات روگا لگے۔ ایشاں ہم رسول خدا صلی اللہ علیہ وسلم ءِ گپارا نزو، رسول خدا صلی اللہ علیہ وسلم ءِ اسلام ءَ را سینہ نہ جا، لیکن بہرحال پیغمبر علیہ الصلوۃ والسلام مستقل وتی محنتائیں، مستقل وتی جد و جہد ءِ توکائیں، کوشش و محنت ءِ توکائیں، کجا بھی صورتی آئی اسلام ءَ بزوراں، اسلام ءَ داخل بباں، ایمان ءَ قبول بکناں، ایشی محنت جاری، ایشی کوشش جاری۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام محنت کنگائیں۔ ہمے زمانہ ءَ یک شخصے مکہ شریف ءَ کے، مدینہ شریف ءَ چی مکہ شریف ءَ کے، ابو الحیثر کہ ای اوس خاندان ءَ تعلق ایں، اور مدینہ شریف ءَ دو قبیلہ، قبیلہ اوس و خزرج، یہ دو قبیلہ نام۔ اوس گوشاں عطیہ ہا و خزرج انعام، عطیہ، تحفہ۔ اور خزرج گوشاں سردیں گواتا۔ یہ اصلا دو مردمانی نام بوتگاں۔ اوس و خزرج دو مردمانی نام بوتگاں، پد ایشانی چک و اولاد، پد دو قبیلہ، دو خاندان بنتگاں، دو قبیلہ بنتگاں۔ اور ایشانی وت مہ وتی ہڑ و جنج بوتگاں، ہڑ و جنجال بوتگاں۔ اور اے دوئی مدینہ شریف آباد بوتگاں۔ تو اوس ءِ مردم مکہ اتکاں کہ ما مکہ ءِ مردمانی گوں معاہدہ کناں کہ ہر وہدی کہ خزرج ءِ مردم مئے مقابلہ کہ کاں، تاکہ مارا دگہ بھی پارٹی بہ بی، مارا مدد بکن گوں۔ ای نیتا ابو الحیثر گوں وتی پارٹی ءَ وفد بنائینی مکہ شریف ءَ کے۔ ایشانی ہمراہ یک شخصی بی، آ شخص پیغمبر علیہ الصلوۃ والسلام وھدے کہ معلوم بی کہ مردم اے وڑیں کارے آتکگاں، گوشاں معاہدہ یے آتکگاں، رسول خدا صلی اللہ علیہ وسلم فوراً رو ایشانی ملاقات، ایشان اسلام و دین پیش کن۔ واجہ فرمائنی، ہما کارا کہ شما آتکگے، آ کارا چی بہترین کارے شمارا من گوشگا ہوں۔ آ کار ایشیں کہ اسلام و دین بزورے، رب ذوالجلال شما مدد بی، شمارا عزت کن، شما رسوا نہ بے، برباد نہ بے۔ بہرحال، اے گپانی اسلام دین فائدہ و محاسن و مکارمانی بیان کرگے گوما گوں۔ اے ایشانی توکا یک شخصی اسلام دلا پتری، سک دوست بی گپ کہ بہترین عادتاں، بہترین طور و طریقہ ہاں کہ رسول خدا صلی اللہ علیہ وسلم بیان کنگائیں۔ لیکن بہرحال ابو الحیثر کہ ایشانی مستر و سردار بی، آ ہچبر نہ منی، آ تیار بی کہ میں ایمان قبول کئیں، لیکن ایشانی سردار آک زوری میں شے دپا مان کاں کہ تو اسلام ہچبر مزور، تو اتکگے چہ کارے او چی کار کنگائے۔ بہرحال، ای خاموش بی، وتی اسلام اظہار کت نہ کن، لیکن اسلام محبت ای دلا پتری۔ و فرمائنا کہ ای شخص وحدی کہ میرگا بی، سبحان اللہ، الحمدللہ، ہمیں وڑوانا بی میری، و مردم درست گواہ باں کہ ما گواہ ہاں، ای مسلمانی سرا، ای آس مسلمانی گما مرتا، شی ایمان قبول کتا مرتا، اسلام را زورتا مرتا۔ تو بہرحال ای طریقہ اسلام و دین قبول کن۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام یک مستقل یک محنت ہمیں بی، ڈنی مردم کہاں آہاں دعوت دیگ، آہاں اسلام و دین سمجھائینگ، ای واسطہ کہ مکہ مردمان پیغمبر علیہ الصلوۃ والسلام مخالفت پکا ارادہ و نیت کتا۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔